نو من دعوت دیا حمد جان امرازا کہ اب یہ دیوانہ وطی پیروندہ بوشید حمد جان امراز سرشپے سنبہی دیدگاں سرشپے سنبہی دیدگاں محلمیں سرگوا کے شکگاں ناظرین کلو وشگواں نگرہیں بامسار وشب حیرانیا واہگاں کورکاں انگا دلجم نبی ورنہ یہ حیال آوتی وحدہ پجا بیار بے وفائیں زمانک کسی امرہ نبی واس ورنہ یہ بہارا کپیت رندے پشومانی کارا ہے زندگی بالی مرگے وڑا بالکن تروت وطا سرپد وکاں زندگی اے پڑا باندھا تے رجنا آئیا گاما تینستر بکاں جوہدہ برجا بکاں کم محتل مگو زندے ویرانی گیابانی ہے سفر گران بھی تن ودت نگاہاں آپ چمگانی وشن او بے وفائیں چاگلے او بے وفائیں چاگلے منت وارن